از طرف سفارت یگان کس اومدن؟ اومدن یا خبر گرفتن سوال جواب کردن دیگه وزیر یک مرشد قریب نیومدن نمیدونم گفتن که میایم ما نیومدن ندیدیم تو امروز ندیدیم چیکار اومدن با شما یگان هیچی گفتن وعده کردن که میاریم هیچی نیاوردن یگان شرایط مو اجرا نکردن خیلی شرایط مثال شرایط ما مثال آدمایی که مثال اینجا ما را هیچ که نمیدونن مثال ما در اینجا مثال تلفن میکنیم مقصد شوکمون لباسمون یگان سی وقتی در کار میشه و بیارن و یا میارن مثال میارن اینجا قبول کردن اینجا ما یکی کمتر که پیتوگ میگیم که پیتوگ در نمیارن نیست که پیتوگ گفتم میبرن میرون لباسایی که شما دارید لباسایی که آوردن مثال میگیم بیارن نیمشه میارن نیمشه نمیارن خودشون میگن تلفن خوردنی با میگن که مثال تلفن میگیم که میگن که وای ما آوردیم همه چیزا اینجا میگن این نه ام خیلی بود ام که آوردن مثال کور میکنن دیگه یگو دعوا کردن روش نمیکنن اگم چی در کار میشن مثال تبلت کنن برسه یاردم نمیدن زنه که امرای خرید مردنی به در روی پل غلطی سکوری میگیم هیچ کدوم شروع به سرمونه وقت میکنن مثال یاردم نمیدن اینجا بخشی دکتر میپرسن شما دکتر میپرسن مثال میره یه چیز در کار میشه نمیده یا تبلت که میگه بیاش تو کلمه مثال برا میگه تمام میگیم خیلی سکوری فرق که سکوری نمیاد بمورین میگه اونجا اوه نه بمورین میگه ما پوسو میراید گواری پوسو میراید ما در مورد مجلس نیکو صحبت کردیم اگر که هم جواب شود دیگه هیچ اونجا نفهمیش بود در ترس در بودم اونجا که جلو من نشون داده بودم همون قطعات دیدم از یکی جاده خودم هستیو همجا واردگی دادگی هم تو روز 56 روز شده همجا قریب 56 روز شد اگه کس خبر داره از خونگی خبر دارم ولی در شهر هم زده شنبه هم خودم در جایی خود تو قید اینجا یگو خشتبار داری با بهر خشتبار دارم من تفوندم چه یاردم بکنه خیلی خوام یاردم میکنه از سفارت از خدمات مهاجرت یا کنسولی هم کسی اومده صحبت کرد گفته بودن که میبیایم ممکن شما باشین من نیستم من سراغ کردیم که 56 روز شما در اینجا آمده بودن یک بار پاسپورت آمده بودن چی کشید من گفتم کم کشید گفتن 6 میلیون میشینه شما میسرم برو من برای خطرگی ما وای نکردم که مسئولیتن نکردم ما با گفتم که نمیسا بجاتوی خدمی من نیستم آدمی جوره من در دوشنبه گشته بجا کیم که خب شرایط درون چی خیلی است؟ نیگاه بین خورد و خوراک خورد و خوراک هسته خیلی میشه آید نکیم سرمون با وطن برگشتن هر کنه قدردین پاستا سیدلی من اسماعیلویچ خدا چی مشکل است چی پرابلم است پرابلم است که برات بی‌حجت خریدن پاسپورت یعنی چی نداشته حجت 3 فеврал принимать когда таганский отдел هشتم همی جواب آدم بود من چرا روزی هشتم تا اینجا ما استودیو تو حوزه بچا خب تو حوزه ما اینجا استودیو هستیم یگان آدم ولی نه پاسوس و یک برون بالای یک انسان اومد возраст хотели Саид Мирзоевич бачо ҳама одам да обращаться кардем ҳама ин бачаҳое ки ҳамҷа бисёр бачаҳои даже ҳамҷа браткои будан ҳастанд обращаться кардем ҳалашани безе ба дастгирӣ кунед вай мардак сухан кард ки додар то 15 марта тоҷик намемонад ҳамиҷа хорошо гуфтем гап неста мо ин ака то ҳамин рӯза истодем ва инсон омадагиш 13 феврал буд то ҳозир нест наомадаги Саид Мирзоевич Ленинабодиай 25 феврал бачаҳоро дуромадам дар панҷум камера бурад задам тоқ қатӣ дубинка қатӣ лишна ман алоқада буромадам 25 феврал соатҳои 8 то 9 буд ман як рақам додам 909 қатӣ 636 0005 диаспораи Каромат Шарипов як духтара гирифт ман қатиш гап зам ман гуфтам хеле рақамои сафоратхона дар корам хуб гуфт рақаморо дод ман сафоратхона занг задам як одам гирифт домша бахтиёр гуфт
ما گفتم ابی خیلی برات بچه‌ها رو بردن در کاریدور تو پولنی همشون کشیدن زدن شد دوبینکا. برای چی سبب؟ سبب برای چی که گپ میزنی میخندی. یک از نماز میخونه که یک از اذان میتیه. بچه ما دیگه ما را دهان نگرفتن نمیشه ما مسلمان ما اذان با همون حدی که خدای تعالی گفته است با همون حد میتیمش. یا اگر کلام نبگیرن ما را اینا من کنه نمیتونم. بعد چی شده؟ بعد چی شد درآمدم بچه‌ها را شما داد میزنی اذان میتیفته بردن در کالیدور مخلصوش نگرفتن. منظورم اینه که وقتی تلفن کردم سفارت خونه گفتن که پگاه گفتن که هم بچه‌ها را میتونن دادم من که هو چه دادم تو باید تپلینش کو بگیم ما الان گذروندم از تلفنم اون بگی گپ زنیم گرفتم گپ زدم گفتم پگاه میویم من خودم با قطعا مودم گپ زدم گفت پگاه میویم همین کنسول یعنی سفارتخونه پاسپورت میام خراشو میام خوب بسیار روزی 25 بگای موزن زدیم مگه روزی 26 در پلیسمن که دیجوری مورا درآمدن شمانیت کردن تو همه چیزمون گفتن که بعد فایل کردن اسمونو که من برام ما اسمونو پاسپورت وقتی تلفن کردم تلفن کوه نیست تلفن ندارم چخه ما پاسپورت زنگ میزنم کی گفت را اگه فکر که پاسپورت وقتی نگفته باشه اجاره کی رنگی گوف فروختگان مو رنگی باران توار دا بزرگ ما اکید همه من زنگ میزنم پاسپورت بگایی ما علاقه دارم برم پاسپورت روزی 26 سحر میان تو نشمون میکنن ببرو اسمونو اینا من اسمونو برو ما خاموش باش تو بینکا دستش میزنم من گوش کنم چانی تو من خیلی دست خاطی براسو ما وزم شرم میگیرم ماگما میزنم تو من چیکار میکنی هیچ کارم کار نمیتونی تو برای من با объяснитель می‌نویسی در کورس национальный конфликт میشه در کورت دا بیاین دو بینکا пожалуйста بزن تو من هیچ کارم کار نمیتونی اینا اون اینا دستم دیدی دستم اینا برات که دالا برو جا برات برو جا مردا گوره گاز اینا برات برو تو یک چی اینا برات بردن مردا کسا مزاج نیست سلامتیش خوب نیست بردن قطعا برات مافکن کنه برای که من مزام نیست سلامتیم خوب نیست من خلاص همین خودش دیجون فرض کردم خیلی سلامتی خوب نیست من قطعا با چاکو اشتاگی من همینجا هستم وقتی اومد گفت که اسمونو برو من پیش وراج رفتم ابراش استکان که دست یا بود کانکریت ما اینا کانکریت نسیومکا که برادین من سر وراج رفتم که من رفتم اینجا با پاتسامه هستم قطعا من وراج رفتم وراج کردم وراج دید خیلی سوز پاتسام خیلی همون اطراف کردن که ما با خود قسم از فامیل ما خوندن حجت خونه برو اصلا نمیدونم من برو ولی کی نمیشه دیگه او اینو شما در میتیان اوقات کی جا میتیان با خدا قسم من مرغ تو در خونه مرغ نمیخوام اوقاتا و میکنی همش پولی فاش ما یا اوقات میتیان نوجشون در بیرون ما خواستیم برای شما در اومد دیگه همتون با نوروز تبریک میکنیم روز دیگه من باور نداشتم بخیر نشه ما میخواستیم یک دسترخوان نوروزی یک دسترخوان ایدانه بشه برای ما اجازه ندادن گفتن که آش ممکن نیست ما گفتیم یک آش و سلات و میوگی بکنیم گفتن که اینا اطرافی بشه گفتن اجازه دادن بعد پیش وراج اومدن بعد پیش وراج اومدن 15 minut بعد بس پیش وراج اومدن 15 minut بعد دیجور метро старший дежурный اسمونو да что надо с вещами на выход причину объясни за что мне на выход не знаю причина что мы просто короче бро беру барои чи мебром ты бфаму ки ҷаба чо хатимаш так я ман думи хата раги тирмар положение ты бгу ба кадом мақсад сабаб шам фаму не короче мебром ман намебром бра файл ки каунтар та биям ман қайчи гап мезанам омадам дита коркни фемес каунтари дежурни умад ами старший дежур кох шуд баъд дежурни умад бай занак ҳамон занак буд ин анафол ман умад من причинаша бифаҳмам барои чӣ мана гузардистам короче начальник дежурный тура мефаҳмад даза ман гӯш кӯ боз ту мана мебарӣ 15 минут агар ту мана абрада наёри ба ҷо ман рагои дӯст ман мезанам ту мана қабул накунӣ ман маг ман мезанам ту мана бифаҳмам барои чӣ аз овардисай гирифтан гузарондам гӯ ки пацан сказал пацан сделал коркини фемес ҳами гапа гӯ ман ҷавоб метим ман гуфту ман мекунам фамилияш чӣ буд исмо акира вая фемес не ман руша мешносам бурдрова ман эзвара гирифтам акайда мужик шоида инам брате кӯзи фреска саломатшикун незнам шоида ман пеш ямуда задам дисма ҳало қасам хурда будам фарод кам дежуряк миҷабиё ман тура гуфтам ки дисма мезанам мо ина бин ман дисма задам баки чӣ коре мекунӣ бикӣ то ман ақиб набарӣ ба ҷои ба байни шарикома набарӣ ман қарор наместам баре дар ҷо мунем вай чӣ кор кардане буд шумо ҳечи намедонам причинаш ака причинаша този ман нафаҳмам меешка ман гуфтам бале мана пеш начальник ту ай ман бояд объяснительно бигирам начальник шумо ки ман барои чӣ раги дисма зам
که من باید بپرسیم اونا که برای چی منحلی کردن حالا دیویزیا قدی شهرنامه بستن توجیکا دفاترسی ادمینی اگر شنگا میکنی گواره گوسپان واره توجیکا تلا کیسان اگر این مسئله کسال مسئله چی دارو چی در طور چی لازم داره اگر دارو برای شکمدار در کنه دارو برای گودو در کنه نمیتونه در کیا گونشی اما کسال شکمرا وش درگیر او اینو شما داد میتونه خود اینو پختاد میتونه نه ایسه مسئله دارو شکمدار تو داروی پوشکا برای پوشکا برای شکمدار بچه رو در کنه برای سردار در کنه برای انگن ارجستان. Да, приходили, февраль месяц был. Приблизительное число с 10 до 13-15, скажу. Обещали, что наши документы все готовы здесь. То есть на нас все сделано. Возвращение на родину, все вот это сделано готово. Мы верили им. Они сказали, что до 15 марта, крайне до 20 числа не останется здесь ни одного таджика. Всех отправляют на родину. Вот и до сих пор мы ждем. Человек, который приехал, Саидов Саид Мирзоевич. Вот от него мы этого ждали, мы до сих пор никакой... Как здесь условия проживания? Условия как проживания? Зашли без причины, хотели в одиночную камеру забрать. Причину никто не объяснил, ни старший дежурный, никто другой. Спрашиваешь, причину объясни. Нету причины. Без причины тебе забирают, как барана отсюда. И все. Забрали, закрыли, я себе вот дверь не раскрыл. Хотите, снимайте, хотите, там передайте, куда надо. И через 15 минут меня обратно вернули в мою камеру. Но до сих пор причину никто мне не сказал. И с меня не было изъят никакой объяснительный. Никто не брал с меня, что там объяснительный. Я должен был объяснить, что, за что я себе не раскрыл. Этого никто не делал. И никто мне до сих пор не объяснил причину.